عليك. فإنك به راحم، واعف عنه فإنك عليه قادر. اللهم نحن عبادك نشهد له بالخلق الحسن. على إثر هذا فقدان الصحفي من إذاعة الطرف الفاجعة، نعزي أنفسنا أولا، ونعزي عائلة الإذاعة بصفة خاصة، العائلة خاصة، عائلة الفقيد، وكذا عائلة الإذاعة على فقدان بوزينة محمد وصحفي في مقتبل العمر. ولو نطلب ربي سبحانه أنه يرحمه ويغفر له ويلهم ذويه جميل الصبر والسلوان، إنا إليه راجعون. ربي يرحمه إن شاء الله. إنا لله وإنا إليه راجعون. الملك إن شاء الله يا رب. إنا لله وإنا إليه راجعون. ربي يرحمه إن شاء الله. المرحوم ربي انسان طيب، ما نشوفهاش خلاص، ما نشوفوش ويجي دقيقة ما بكاش دقيقة يروح، جا البارح تشعل علينا ما وراح. راح طول البحر. ربي يرحمه.